شاباش جیوے عطا پہلوان روستو ہرون آباد تیا پہلوان 18 داری ضلع چھنگ حاجی غفور سلام کیجیے گھوڑے نال دسے کو میرے دی پاک بھجنا پئے اللہ زندگی رکھے حاجی غفور موڑے بھی اور ملک یاسین کھوکھر کو سبحان شبیر موڑے موڑا میرے دی پاک بھجنا پئے ملک یاسین کھوکھر کو ملک نذیر سیناوا ملک نذیر سیناوا اوکو پاگ بدھینا پے زوار شبیر مونڈا میرے دی پاگ بدھینا پے اللہ زندگی رکھے اور ملک مختار مونڈا سیرا پے دے پے میرے دی امو مار خانے دے پے کمال مہربانی شاباش شیر شاباش اوہ عوام خدا دی بیٹھے رہو اے بیٹھے رہو مہربانی کرو خدا دی قسم میں سب پورے پیش ہو سو شاباش شیر سے بچے حاجی غفور مونا سیرا پہلے پہن میلے دا کمال مہربانی شاباش جیوے عطا پہلوان جیوے میرا شیر تیا پہلوان لگو شاباش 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 تالی رمے گوڑا امان کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے شاباش شیر دے بچے شاباش جیون میں دے پر شیر مرگا توجہ جنرل چاس دیتیے Yeah.
حاجي كفور حاجي كفور حاجي كفور يا دنيا شاباش شاباش بچے بگو موڈا اسان ویلکم دے بگو موڈے کو اللہ دی زندگی رکھے اللہ خوشیاں دے وے کمال مہربانی حاجی غفور مونا دستی جتھاں وی آواز سن دے رہے سپیکر تے پہنچ مونا دستی شاہ صاحب تے کوئی یاد کرے نا میں مونا دستی شاہ صاحب یار ہٹو ہٹو دے پھر دے رہ ویو ماشاءاللہ حاجی اللہ دی تدورا حاجی غفور موڑا اونے کو ملے دا سیرا پہلے پہن اللہ انہیں بھی زندگی رکھے اللہ خوشی دے شاباش شیوے طیب شیوے عطا پہلوان روستو میں ہرنا کیا بات ہے پپر شیر دی شاباش کشتی کو موقع میرے شیر شاباش شاباش طیب شاباش میں دی توبہ کیا بات ہے شاباش ماشاءاللہ سارے قابل عزت قابل احترام کوڑا خان پلیٹ سونے والے تو اسا ویلکم آدے شانی پلیٹ چودھری پپو سونے والے تو موسٹ ویلکم جی آیا شاباش شیر دے بچے جیوے طیب جیوے عطا پہلوان شاباش ونی حیاتی انشاءاللہ حسن شاہ بھورے شاہ دا میلا ایوے رنگ لگ دے راسن میلے سج دے راسن یاسین کھوکر اللہ تعالی زندگی رکھے ملک سچو آرے اللہ سونڈ کو ویلکم آگے کمال مہربانی اللہ